پنجگور ءَ بشی ہور و ہرگانی وجہ ءَ سک باز ہور بوتا، چشی وجہ ءَ پنجگور ءِ بازیں علاقہ، خاص کر وشبود و تسپ و خدابادان و دگہ بازیں دمگا سک باز ہور بوتا، چشی تہا مخلوق ءِ گسانا آپا برتا، گسانی تہا آپ اتکا، آنی قیمتی چیزانا آپا برتا و آنی چار دیواری چو گندگا پشتا، چار دیواری پرشتا آپا و مخلوق ءِ بور و چاہانا آپا برتا، آنی استے ہرچی فصل کہ ہستاں، باغات آ بھی تباہ بوتگ انت۔ اے باری ءَ بیا علاقے مردمانا جست کننت کہ آ چے گوشنت۔ اے منی گساں واجہ، اے پاردان ءِ کوریں اتکا منی گسانا برتگ انت۔ ایش نوں باقاعدہ 2 فٹ بچتا۔ منی دو بان بوتگاں، دوئیں بان بھی کریکاں، دوئیں بان بھی ناکارہ آں۔ اگر ادا گورنمنٹ بندے مہ بندیت، اے نوں منی دگہ آپے بیت، منی دوئیں گس اے دو ناکارہ بوتا، دگہ ہم دو سے آں، اے ہم ناکارہ بوگے تہا آں۔ ایشن باقاعدہ 2 فٹ بچتا، 2 فٹا بعد اے منی گس ناکارہ باں، گس تیوہ مکمل رہنت۔ نوں بایدیں گورنمنٹ ءَ شما دستبندی کنی کہ جلدا جلد ادا یک حفاظتی گورنمنٹ بندے ببندی کورے دیما، تاکہ اما حفاظت بباں، امے زاگ جنین، امے مردم حفاظت بباں۔ اگر نہ نبو دگہ یک آپے بیتے ہم امے ڈاک امے گس شتگاں۔ من دستبندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی زیے ہورا شے مزنیں آپے اتکا، اے امے گسانی تہا پترتا و امے دیوالانا تیوہ دور داتگا۔ اے نیمگا دیوال کپتا، آ نیمگا کپتا و آپ انچو مزن بوتا کہ سڑک ءِ پہلا ہم کشت نہ کرتا، سڑک ءِ سربرا آدیم بوتا۔ امے اے دیوال سک باز کپتگا، اے نیمگا کپتا، آ نیمگا کپتا۔ و ایشان ما شہ حکومت وقت گزارش کناں کہ امے اے نقصان ازالہ ءَ بکا۔ و دومی مستریں نقصان وجہ امے اے بوتا کہ اے نیمگا امے کورے نیمگا ہچ وڑے حفاظتی بندے نے۔ نوں اگر بندے حفاظتی اے نیمگا ببوتیں، آپ اینگو امے گسانی نیمگا نیات، امے گسانی تہا نیات، امے دیوالان ہم دورے ندا۔ و اے شاہ سڑک ءَ بگرے تا پشتا اے تیوگا محلہ آں، اے نیمگا محلہ، پشتا ہم محلہ، اگر اے نیمگا حفاظتی بندے ببوتیں، مرچی مرا اینکا نقصان نہ رستہ۔ دیوالے مئے دور داتگاں، اے کورا مرا بور مئے بوتگاں، دو چاہ منی بوتگاں شتگاں، آدما منی کسے مشینی و انچکیں ڈگاری بوتا برتگی، انگورے مان بوتا، کجا نہ من غریبیں مردماں، باید گورنمنٹ مئے مدد و تاوانا بکنتیں۔ اے دیما منی بان کپتگاں، آ دیما منی بان کپتا، منی پسیلو کپتا، منی گپ ہمیش ہم، ایشان ہم برائے مہربانی کہ ہمیش کہ منی کارا بکنتے، من غریب مردمی ہوں، گنجائش منا نہیں، ساری یک گشتا منا برتگی، نوں پدا منا برتگی، درخواست ما وس کرتا، ہچی من نگنداں۔ مردمانی گپ شو اش کرتنت کہ آ گوشی کہ ہور واقعی زیادہ بوتا، مارا آپا برتا، بلے یک وجہ ہمیش کہ کورے کرا نندوکیں مردمانا ہچ حفاظتی بند چہ سرکار نیمگا بندگ و دئیگ نہ بوتا۔ اگاں سرکار ءَ حفاظتی بندے بہ بستیں، بوت کا اے مخلوق ءِ گس و جاگہ بہ بچتیناں۔ باید کہ سرکار اے نیمگا دلگوش بداں کہ مزید دگہ تباہی مہ بیت۔ عکس کش اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔